بابا ڪاري رات وئي، ڏينهن پيو اچي. ان ٽائيم تي منهنجي سائينء جو ڄمڻ دنيا وارن کي به ڪيترو هو، ڇو ته اڳ ۾ ظلم جي ڪاري رات پئي هلي. نه راڻي نه راڻو، نه ابي جي عزت نه امڙ جي، نه وڏن جي نه ننڍڙن تي شفقت. خدا جي ذات جو قسم او قمبر جا مسلمانو! ان ٽائيم تي منهنجي سائينء جو ڄمڻ دنيا وارن کي به ڪيترو هو. او نياڻيون توهان به نه گهٻرايو، توهان به مورجڻ کان بچي ويو. او عورتون توهان به نه گهٻرايو، رن زالان توهان به نه گهٻرايو، يتيمو توهان به نه گهٻرايو، توهان جي مٿي تي هٿ رکڻ وارو منهنجو مٺو محمد ڪريم اچي ويو، دنيا مان ظلم ويو، محمد مصطفيٰ جي هدايت جو نور اچي ويو، باغ ڦٽڻ جي ٽائيم تي خدا جي ذات جو قسم آ مامنه فرمائي ٿي. گهر ۾ ڏيئو پيو ٻري، غربت جو زمانو آ، ايترا پئسا ناهن جو مان ڏيئي ۾ تيل وجهان، هيئن جو نظر ڪيان جڏهن منهنجو ٻچڙو منهنجي گود ۾ آهي ۽ هيئن جو نظر ڪيان ته سڄو ڪمرو نور سان چمڪي پيو، وري جو نظر ڪيان سڄو مڪو نور سان چمڪي پيو، امان فرمائي ٿي هيئن جو نظر ڪيان ويٺي مڪي ۾ آ پر محمد جي نور جون لاٽان شام ملڪ جون ڳاڙهيون پئي ڏسو. نعري تڪبير شير مصطفيٰ عظمت مصطفيٰ. ماڻهو چوندا آهن سائين وهابي نبي سائين کي نور نه مڃيندا آهن. اسان اهڙو نور مڃيندا آهيون جو توهان کي تصور ئي ناهي. هي منهنجي سائين جو نور آهي. او جمالي محلي وارؤ اچو مان ديوبندين جو ترجمان آهان. علماء ديوبند جو ترجمان آهان. هي قرآن مٿي تي کڻي ٿو چوان ته ماڻهن جي چوڻ تي نه هلو. هڪڙا پيا چون سائين هي نبيء جا گستاخ، ٻيا پيا چون سائين مولا عليء جا گستاخ، ٽيان پيا چون سائين هي پيرن فقيرن کي ٽوپ نه پوندي صفا ٺڪر اٿن. اعلان نه وڃو نه وڃو. هي قرآن مٿي تي کڻي ٿو چوان، باوضو ويٺو هان، ديوبندين جو ترجمان ٿي ڪري چوان ٿو، پيرن کي، فقيرن کي، بزرگن کي، ولين کي، امامن کي، سهڻي مولا علي کي، ان جي ٻچڙن کي، خدا جي ذات جو قسم آ مديني جي مير کي، اسان مڃيندا سڀ کي آهيون، پر ڏک ۽ سک ۾ گهرندا هڪ رب کان. چئو نه سبحان الله. اعجازي هڪ سون جو اڄ اهو هلائڻ وارو مستري نه آهي. اسان به سائين تجربو آهي نه، اسان به تجربو آهي نه، اهو پاڻ نه آهي جيڪو مون کان به وڌيڪ ٿلهو آهي. اهو ڀڄي ويو نه. بهرحال ڪم ڪڍي ويندس. جاڳو ٿا نه؟ جاڳو ٿا نه؟ هي حافظ محمد صادق جو ويچاري جو اخلاص آ. ايڏي جماعت آئي آ. ڇا ته خلق آئي آ. ڪيڏي مسجد آ. الله ڪندو هن جي به مسجد ايڏي ٺهي ويندي. چي منهنجي مسجد سهڻي آ ته ڀلا هيء به پنهنجي آ. محلو ته ساڳو آ نه. رحمت پئي وسي ٿي لائوڊ جو آواز مٿيان ايڏا آهن جو مان ڦاٽڪ تي پيو ٻڌان. پر جي تعريف ڪندو سو رهندو سجهي ويندو. تنهن جي ڪري اندريان صحيح نٿا هلن. جاڳو ٿا نه ڀاء. او دوستو! پاڪ نبي امام الانبياء سرتاج الانبياء رحمت وارا نبي دلبر نبي سهڻو نبي ڄاوا. هي ٿو چوي ڄايو ناهي هو ٿو چئي ڄايو آ. هڪڙا ٿا چون نه آيو آ. چوندا آهن نه دلدار جي آمد. چوندا آهن نه نبي نبي آ نبي نبي آ نبي نبي آ. ڇورا چوندا بک ڏاڍي لڳي آ. چوندا لاڙڪا اها جشن آهي. ڇورا پپڙو پپڙو چلڪي وارا چمڪي وارا جيڪي شاديء ۾ هڻندا هو ڇا؟ هي هڻندا منهن ۾ پوء وٺ. اهو اها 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 اهو جشن ناهي. سياڻا ڏاڙهي وري پٽڪڙا هل. نه لڳايو هن ڏاڙهين ۽ پٽڪڙن کي. خدا جو قسم حضور جو شان ائين بيان ٿيندو آ جو هتي ويهو ۽ مٺي محمد جو شان بيان ٿئي. سبحان الله. ادو اچو ته سائين کان پڇون سائين توهان ڄاوا هو يا آيا هو؟ اسان جو وڏي چوندا هو ته محمد مصطفيٰ ڄايو به آ آيو به آ. مڪي ۾ ڄائو، مديني ۾ نبي ٿي آيو. مڪي ۾ ڄايو، بدر ۾ نبي ٿي آيو. مڪي ۾ ڄايو، احد ۾ نبي ٿي آيو. مڪي ۾ ڄائو، حنين ۾ نبي ٿي آيو. مڪي ۾ ڄايو، خندق ۾ نبي ٿي آيو. الله الله. مڪي ۾ ڄائو، طائف ۾ نبي ٿي آيو. مڪي ۾ ڄايو، مديني ۾ نبي ٿي آيو. الله الله. او قمبر جا غيرتمند مسلمان، منهنجي سائين جو ڄمڻ به مبارڪ آ ته محمد ڪريم جو اچڻ به مبارڪ آهي. جيڪو ڏاڍا سبحان الله چوي مديني هلي. الله توکي مدينو ڏيکاري. دوستو سائين ته ڄاوا پاڻ پڇو ته سائين ته ڄاوا هو آيا هو. ابو به آ امڙ به آ. منهنجي سائين جي بابي جو نالو ڇا آهي؟ سڀ ٻڌايو سڀ. عبدالله. امڙ جو؟ ڏاڏي سائين جو؟ حضرت عبدالمطلب. ناني جو وهب، نانيء جو بره، 80 خاندان. مان توهان کان پڇان ٿو جبريل جي پيء جو نالو ڇا آهي؟ ڇو؟ قرآن جي چاچي جو نالو ڇا آهي؟ هي نور آ. نج. جبريل نور آ. نور گهٽ آ. ڇو ته نور محمد مصطفيٰ جي معراج واري رات نور کي چئي ته محمد جي پير تي چمي ڏي پوء منهنجو محمد اٿندو. گهٽ آ نه 70,000 نوري آيا سائين جن کي وٺڻ. نور گهٽ آ. نور غلام آ. نور حضور جي در تي حاضري پيو ڀري. پاڪ نبي امام الانبياء کان پڇيو سائين توهان ڄاوا هو يا آيا هو؟ اسان نور بشر جي جهيڙي ۾ ملامت هو جڏهن نور هو جڏهن بشر اڇيون ڏاڙهيون ٿي ويون. 50 سال پاڪستان کي ٿي ويو، ڪنهن جي عمر 70 سال، ڪنهن جي پنهنجي محمد کي نه سڃاتو، نبي نور آ يا بشر آ، اڃا محمد نه سڃاتو، حضور نه سڃاتو، نور بشر جي جهيڙي تي. پاڪ نبي امام الانبياء نورن ۾ اعليٰ نور، بشرن ۾ اعليٰ بشر. نور ته محمد جهڙو ڪو نور ئي ڪونهي. مڃو سائين پاڻ فرمايو، فرمائيندا انما ولدت مطهرا، انما ولدت مطهرا، انما ولدت مغسولا، انما ولدت مغسولا، انما ولدت مڪحولا، انما ولدت معطرا. منهنجي سائين فرمايو مان ڄايم ته پاڪ ٿي ڪري ڄايم. حضور فرمايو مان ڄايم غسل به ٿيل هو. انما ولدت مڪحولا. سائين فرمايو مان ڄايم مون کي سرمو به پاتل هو، ناڙو به وڍيل، طوهر به ٿيل. الله الله. سائين فرمايو انما ولدت معطرا. مان محمد ڄايم خوشبودار ٿي ڪري ڄايم. پير ڄايا، مير ڄايا، وڏيرا ڄايا، ملا ڄايا، مولوي ڄايا، خدا جي ذات جو قسم آ ڪنهن کي خبر نه پئي اسان جو انقلابي نبي، انقلابي پيغمبر هو قمبر وارو منهنجو محمد ڪريم ڄائو، دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ جو پتو پئجي ويو ته الله جو محبوب ڄايو آ. چئو نه سبحان الله. وڏو وڏو انقلاب آيو، اسان جو نبي انقلابي آ. تون ڄائين ڇا جي؟ عبدالجبار ڄائو ڪنهن کي پتو ئي نه پيو. اما پئي ٻڌائي، ڀاء ابو پيو ٻڌائي ته ڇتريون رکڻو ڄائو آ. تون اسان ڄاواسين ئي. ۽ ڏٺو محمد جو ڄائو. نوشيروان جي مالزلي ۾ زلزلو آيو. ڇا؟ اري ڇا ٿيو؟ مون چيو، ڇا 14 ڪيڪرا ڪري پيس، مان محمد تنهنجو ڄمڻ. چي ڇا ٿيو آ؟ هيٺيان ٿا ٻڌائينس، ڪجهه نه ٿيو آ سائين، گهٻراء نه. چي ڌماڪو ڇا جو آ؟ ڪيڪرا ڪرڻ. چي هن امت جو آخري نبي محمد ڄائو آ. ايران وارن جي باهه وسامي وئي. هڪڙو سيڪنڊ به نه. خدا جي ذات جو قسم آ نوشيروان جي مال ۾ زلزلو آيو. واهه انقلابي نبي. سائين ڄام توجه ڪر ته عرض ڪيائين خدا جي ذات جو قسم آ او قمبر جا غيرتمند مسلمان حضور جا او يمن جي اندر نوجوان بت خاني ۾ ويو ڏٺئي ته يار بت هوندا پيا هن سڌو ٿو ڪرين ته وري هوندا وري سڌو ٿو ڪرين وري هوندا پڇيس ٿو ڇا ٿو اٿو ڪڏهن به بتن نه ڳالهايو انهن ئي بتن به ڳالهايو چئي توهان کي ڇا ٿيو بتن مان آواز آيو اشهد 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 ان لا اله الا الله وحده لا شريڪ له او خدا جي ذات جو قسم آ بتن چيو اسان جي پوڄا ختم ٿي وئي، اسان جون پاڙون پٽڻ وارو مٺو محمد ڪريم ڄمي چڪو آهي. چئو نه سبحان الله. سائين جن ڄاوا بتن ڪنڌ نوائي. حضور ڄائو، نوشيروان جي محل ۾ زلزلو آيو، 14 ڪڪرا ڪري پيس. باهه وسامي وئي. او دوستو ٿورو ٿو وڃ. مون ته نٿي ڳالهي پر هي ٻڌائي ته ايمان تازو ٿئي نه وري ٻڌ نه ڳوٺي آيو نه ٻارهون مهينو ربيع الاول جو سائين ڄاوا مڪي جي گهر گهر ۾ خوشبو پهچندي وئي هي هي ڇا ٿيو هي ڪاڏو آئي آ هي هي ڇا آهي هر ڪو پيو چوي سيدا سيدا منهنجي سائين جي دروازي تي آيا. منهنجي سائين جو ڏاڏو لکيو. مڪي وارو ڇا ڳالهه آ؟ چون ٿا ٻي ڳالهه ڪانهي، خوشبو اسان کي وٺي آئي آ تنهنجي گهر. عبدالمطلب گهر گهر ڳوليو، در در ڳوليو، گهٽيون ڳوليون، ڪٿي به خوشبو نه پئي اچي. تنهنجي در تي آيا آهيون، تنهنجي گهر مان خوشبو آ، ڇا ڳالهه؟ الله الله چوي ٿو ويو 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 منهنجي سائين کي کڻي آيو. هيء ٻي ڪري چوي ٿو مڪي وارو ٻي ڳالهه ڪانهي، الله منهنجي پٽ عبدالله کي پٽ ڏنو. جڏهن ڄمڻ جي خوشبو اوهان جي گهر تائين پهچي وئي آهي، ڏسن ٿا واهه جو سهڻو الله الله خدا جي ذات جو قسم هر ڪو پيو چوي واهه جو سهڻو اهڙو مان نه ڏٺو. خواجه عبدالمطلب چيو اڙي مڇ منهنجو به اڇو مٿو ٿي ويو، اڇي ڏاڙهي، اهڙو سهڻو ٻار مان نه ڏٺو. يار توجه ڪر، جڏهن منهنجي سائينء ڏي جبرئيل آيو هو، ٻاهريان ٻاهريان حضور جي آڏو گوڏا ڀڃي چوي ٿو، سهڻا، مان 1.25 لک نبين ڏي پيغام کڻي ايندو هيس، هر نبيء کي مان ڏٺو. سهڻا يوسف نبي جو قصو مشهور ڏاڍو سهڻو هو، پر منهنجا سهڻا، جڏهن مان توهان جي چهري کي ڏٺو، مان جبرئيل به چوان ٿو، الله ڪنهن به نبيء کي ايڏو سهڻو نه ڪيو آ، جيڏو مرزا محمد ڪريم توهان کي سهڻو ڪيو اٿئي. حسينن ۾ احسن، جميلن ۾ اجمل، ڪاملن ۾ اڪمل. واهه جو سهڻو! هر ڪو پيو چوي، نالو اسان رکنداسين. ڇا رکندؤ؟ چي عبدالله. ڪو پيو چوي نه عبدالعزيٰ، ڪو پيو چوي نه عبدالمناف، او بتن جا نالا پيا ڪن. ابڙا ابڙا چوي ٿي مڪي وارو توهان نه رکو، جنهن ڏنو آ ان نالو پاڻ رکي ڇڏيو اٿس. ڇا نالو رکيو اٿس؟ مڪي وارو اها ئي آمنه وهب جي ڌيء، بر جي ڌيء، اوهان جي شهر ۾، اوهان جي شهر مڪي ۾. علائقي ۾ مان ٻڪريون چاريندي هيم. امان فرمائي ٿي ٻڪريون ڏاڍو تنگ ڪنديون هيون. امان فرمائي ٿي جڏهن منهنجي پيٽ ۾ ٻچو آيو مان کي ته خبر ئي ڪانه پئي ڪو پيٽ ۾ ٻچو آ ڇا جي ڪري ڇو ماين کي پيٽ ٿيندا آهن پيٽ وڏا ٿيندا آهن منهنجو پيٽ وڏو نه ٿيو منهنجو پيٽ پيٽ جيترو هو. امان فرمائي ٿي مايون اوگرايون ڏين کٽيون کٽيون اوگرايون مان جڏهن به اوگرائيندي آهيان کٽي نه بلڪه مشڪ عنبر کان وڌيڪ خوشبو. امان آمنه فرمائي ٿي پگهر هجي پگهر ۾ خوشبو. امان آمنه فرمائي ٿي جڏهن خبر پئي هوء ٻڪريون اڳيان هلنديون هو جڏهن پيٽ ۾ ٻچو آيو ٻڪريون پويان پيون هلن جبل تي چڙهان جبل جا پٿر منهنجا پير ڇني ڇڏيندا هئا جڏهن پيٽ ۾ آيو جبل تي چڙهان ڄڻ ته پنهنجي ڍير تي پئي گهمان. امان فرمائي ٿي، کوهه تي ويندي هيم، هڪ هڪ ڏول ڀري ڪري ٻڪرين کي پياريان. خبر تڏهن پئي، جڏهن مان کوهه تي وڃان پئي، وڃان اڃا ڏول ۾ هٿ وجهان ته پاڻي پاڻ پيو اچي. الله الله! امان فرمائي ٿي، ستي پئي آن، خواب ۾ پئي ڏسان، آواز پيا اچن، وڃان ته وڻ به سلامي ڪر، آواز پيا اچن. بشريٰ لڪ يا آمنه، آمنه بي بي مبارڪ اٿئي، مبارڪ اٿئي، تنهنجي پيٽ ۾ ڪو معمولي ٻچو ناهي، سيد الاولين والآخرين، اڳين ۽ پوئين جو سردار، الله الله. او آمنه بي بي، جڏهن پٽ ڄمئي نه، نالو رکجان فسميه محمدا. ڏاڍا ٿا چون. سبحان الله. آمنه هي جڏهن ٻار پيٽ وارو ڄمئي نه ان جو نالو رکجانء محمد. چئو محمد مٺو آ. چئو محمد. خدا جي ذات جو قسم آ ڪنهن به نبي جي نالي ۾ ايڏو ڪمال ناهي جيڏو اسم محمد ۾ ڪمال آ. موسيٰ جي معنيٰ پاڻيء جو ملندڙ. عيسيٰ جي معنيٰ ڳاڙهي رنگ وارو، اسحاق جي معنيٰ مرڪندڙ، آدم جي معنيٰ ڪڻڪ رنگ هو، موسيٰ جي معنيٰ پاڻيء مان لڌل، عيسيٰ جي معنيٰ ڳاڙهي رنگ وارو، محمد سڀ چئو صلّي اللّٰه عليه وسلّم، محمد. معنيٰ تعريف ڪيل، واکاڻيل، ساراهيل، ڇو جاتي خدا جي خدائي آ، اتي مٺڙي محمد ڪريم جي مصطفائي. نالو چونڊ، نالو محمد، آ ته ٻڌايانء محمد ڇا کي چئبو آ. ٻڌو. محمد ان کي چئبو آ جنهن جي تعريف آسمان ۾ هجي. محمد ان کي چئبو آ جنهن جي تعريف سج ۾ هجي، ستارن ۾ هجي، چنڊ ۾ هجي. محمد ان کي چئبو آ جنهن جي اشاري تي چنڊ بند ٿئي. محمد ان کي چئبو آ جنهن جي جنهن جي ڪري زمين کي ويڪر ملي. محمد ان کي چئبو آ جنهن جي اشاري تي ڳوهه ڊوڙندي اچي. محمد ان کي چئبو آ جنهن جي اشاري تي پٿر به ڪلما پڙهن. محمد ان کي چئبو آ جنهن جي جنهن جي ڪري سڄو جهان وجود ۾ آيو. محمد ان کي چئبو آ جنهن جي جناب آدم تعريف ڪري ويو، نوح تعريف ڪري ويو، دائود ڪري ويو، موسيٰ ڪري ويو، محمد ان کي چئبو آ جنهن جي گهر جناب ابراهيم نبي ڪئي، محمد ان کي چئبو آ جنهن جي بشارت عيسيٰ نبي ڏني، واذ قال موسيٰ واذ قال عيسيٰ، قرآن ٿو فرمائي عيسيٰ عليه الصلوة والسلام پنهنجي قوم کي چيو، يا بني اسرائيل، او منهنجي قوم وارو! مان توهان کي هڪ بشارت ٿو ڏيان، مون کان بعد جيڪو نبي ايندو، مبشرا برسول ياتي من بعد اسمه احمد، جنهن جو نالو احمد هوندو. خدا جي ذات جو قسم، محمد ان کي چئبو آهي، جنهن جي تعريف تورات ۾، انجيل ۾، زبور ۾، الله الله. او قمبر جا غيرتمند مسلمانو! محمد ان کي چئبو آهي، جنهن جي تعريف خود الله پاڻ قرآن ۾ ڪري. ورفعنا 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 لک ذڪرک. چئو نه سبحان الله. محمد، محمد جي معنيٰ تعريف ڪيل. زمين تي نالو محمد، آسمان تي نالو احمد. احمد معنيٰ تعريف ڪندڙ، محمد معنيٰ تعريف ڪيل. جو مديني جو مير پنهنجي رب جي وڏي تعريف ڪندو هو. نالو به چونڊيس، نالو به چونڊيس. ابو به چونڊيئي، امڙ به چونڊيئي، کير پيئڻ واري دائي حليمه به چونڊيئي. حليمه مردبار هيء مائي، هيء مائي، هيء مائي اهڙي ٻچي کي کير پياريندي جيڪو نبي مردبار نبي هوندو. هي مردباري ناهي. پٿر ٿا کڻن، پٿر. حضور چپ، مقابلا نه ڪري، خدا جي ذات جو قسم آ جيڪو نه ڏيندو هو محمد انهن کي ڏيندو هو. مردبار امين مردبار ابو چونڊيئي، امڙ چونڊيئي، کير پيئڻ واري دائي حليمه چونڊيئي. الله الله خدا جي ذات جو قسم آ يار توجه ڪيو مديني جي مير آمنه جي لعل امام الانبياء صلي الله عليه وسلم جي کير پيئڻ واري دائي حليمه 299 دايون موٽي ويون. اما حليمه هورنيان هورنيان مڪي پاڪ ۾ اچي ٿي. ٻار ٿا چون. مائي دائي ڏاڍي دير سان آئي آ، هتي وڏيرن جا ٻار کڄي ويا. هڪڙو ٻار جنهن کي ابو ڪونهي، چوي ٿي مان کي هوڏي وٺي هلو. آقا سائين جي دروازي تي آئي، اندران آواز آيو ڪير؟ اما منهنجو نالو حليم آ، مان سعديه قبيلي جي آهيان. اما مان شام ملڪ کان هلي آهيان. اما اسان جي ملڪ ۾ ڏڪر پيو آ. اما ارادو ڪر ته ڪو ٻچو کڻي اچان. الله الله. اما آمنه چوي ٿي مائي حليمه ٻارڙو آهي ابو ڪونهيس. اما چي ابو ڪونهي تون ته ڪجهه ڏيندينء. ادي مان ڇا ڏينديمانء منهنجو ٻچو يتيم آ غريب. اما حليمه ٿي چويس آمنه بي بي در ته کول. هي دروازو کلي ويو. اما حليمه جا قدم اندر لڳندا ويا. اما حليمه چوي ٿي آمنه بي بي ڪيئن ٿي چئو مان غريب مسڪين پر تنهنجي گهر ۾ ته اهڙي خوشبو آ جو قيصر ۽ ڪسريٰ جي بادشاهن جي محلاتن ۾ به نه آهي. الله الله خدا جي ذات جو قسم يار توجه ڪر چوي ٿي ادي اسين غريب مسڪين اسان جي گهر ۾ اهڙي طاقت ڪانهي خوشبو کڻجي آ چئي جنهن ٻچڙي کي کڻ آئي آ ان منهنجي محبت جي خوشبو اٿئي. ادي ٻچو ته ڏيکار. اما حليمه فرمائي ٿي مان ويم. او محمد مصطفيٰ جي چهري جي مٿان اڇي يمني چادر پئي هئي. اما آمنه مٿن کان بيٺي، اما حليمه پيرن کان بيٺي. اما فرمائي ٿي هيء ڪپڙو جو هٽائي. مان سمجهيم ته ٻچو ننڊ پيو هوندو. نه نه ننڊ نه پيو هو، ڪپڙو هٽي ويو. اما فرمائي ٿي منهنجي نظر ٻچي جي چهري تي پئي. مان ڏٺم. جاڳي پيو پر ٻئي هنڌ نه پيو ڏسي. اما حليمه فرمائي ٿي، محمد مون ڏي ڏسي ڪري مرڪي پيو هو. جيڪو ڏاڍا سبحان الله چئي محمد جو شهر مدينو ڏسي اچي. ننڊ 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 هي منهنجو خليفو ننڊ چئو سبحان الله. ويچارو ويٺو ائين آ جيئن اسٽيشن تي آ ريل کي ڪو ڇڪي. ڏاڍا چئو سبحان الله. جاڳو ٿا نه؟ جو نبي سائين مرڪندا ها ته الله جنت جا اٺ ئي دروازا کولائي ڇڏيندا. تون مرڪين ڪجهه نه ٿئي، پير مرڪن ڪجهه نه ٿيندو، مير مرڪن ڪجهه نه ٿيندو، مٺو محمد مرڪندو هو الله جنت جا اٺ ئي دروازا کولائي ڇڏيندا. جاڳو او دوستو الله جو نالو ته. ماڻهن جي چوڻ تي نه لڳو. سائينء کي نه وٺي رهن. گستاخ رسول آهي. قاديانين سان نه لڙون اسان به. سبحان الله. قاديانين ڪمينن ۽ ڪتن سان جنگ اسان جي آ. آمريڪا سان جنگ اسان جي آ. ڇا جي ڪري آمريڪا سان نه وڙهون؟ جو مٺي محمد جا گستاخ آهن. نعري تڪبير نعري محمد مصطفي زنده باد قادياني ڪتن تي آمريڪا بي غيرت تي. نعري تڪبير. الله اڪبر. مان يارن کي چوندو آهيان، اسان کي جيڪي چوندا آهن نبي سائين جا گستاخ، اسان ته آمريڪا کي به ڪونه ٿا ڇڏيون، ان جي به مقابلي ۾ اسان جو قائد جمعيت مولانا فضل الرحمان سرعام آهي. اسان ته قاديان سان لڙون ٿا. ڪنهن مولوي کي چئو الا اڄ رات قاديان جي خلاف واعظ ڪر جي صبح جو ڌوٻي ڪنهن تي ڌوئي وڃيس ته چئجي. اسان ڊڄڻ وارا نه آهيون. موت هڪ ڏينهن ايندو. پر چئو محمد جي گستاخن کي هن دنيا ۾ رهڻ جو حق ناهي. او قاديانيو! او به چئي محمد ڪريم جا گستاخؤ بي غيرتا! هن ملڪ مان نڪرو. هي ملڪ توهان جي پيء ڏاڏي جو ناهي، هي ملڪ محمد جي غلامن جو ملڪ آهي. هتي نبي سائين جا غلام رهندا. پاڪستان کا مطلب ڪيا؟ پاڪستان دنيا ۾ ان حاصل ڪيو آهي. علت پاڪستان کا مطلب لا اله الا الله، پاڪستان کا مقصد محمد رسول الله. هي نبي سائين جي ولادت جو مهينو. آقا سائين آيا جو ملڪ مان ظلم هليو ويو، امن جي چونڊ، ابي جي چونڊ، نالي مبارڪ جي چونڊ، کير پيئڻ واري دائي حليمه جي چونڊ. اما فرمائي ٿي، مان ڏٺم ٻچو مرڪي پيو، هيء کڻي ڪري هيء ڀاڪر پائي چمي ڏنيمانس. اما فرمائي ٿي، منهنجو هي پاسو سڪو هو، حضور کي ڀاڪر پاتم، سڪو پاسو سائو بڻجي ويو. الله الله، خدا جي ذات جو قسم، وما ارسلناک الا رحمة للعالمين، ساري جهان جي لاء رحمت. الله الله، روئي ڪري چوي ٿي، آمنه بي بي، الله جو نالو اٿئي، رپيو نه ڏي، محمد ڏي ته مان کڻي وڃان. چي يڪي پيسا پئي گهري، چي غلطي آ، هيء کڻي هلي آ. او قطر جا مسلمانو، اما آمنه پويان هلي چوي ٿي، او بي بي بيهه. اما حليمه بيٺي، چويس ٿي، مائي حليمه، مان کي پنهنجو پٽ ته ڏي. هيء وٺي ڪري اما آمنه روئي ڪري محمد مصطفيٰ کي ڀاڪر پائي چميون پئي ڏي. چويس ٿي، آمنه، حليمه، حليمه منهنجو پٽ کڻي وڃ، کڻي وڃ. پر خيال ڪجانس، خيال ڪجانس. او ها، کڻي جڏهن اڳتي هلي، وري پويان آيس، ادي بيهه ته، وري بيٺي، وري سائين کي کڻي چميون ڏئي، اما آمنه روئي چويس ٿي، حليمه منهنجي پٽ جي کير جو به خيال ڪجانس. او اما گهٻرائي نه، ٽيون دفعو آئي، بي بي بيهه ته، وري بيٺي. اما آمنه، اما حليمه سمجهي وئي ته مائي ٻار نه ڏيندي، پيارو اٿس. دل پڪي ڪري چيومانس، آمنه امڙيون ڏاڍيون ڏٺم پر تو جهڙي امڙ مان نه ڏٺي. بچي کي ڇڏي ئي نه ٿي. يقين پيو. اما آمنه چوي ٿي، حليمه سچ ٿي چوي، واقعي مون جهڙي ماء نه ڏٺي هوندئي. ادي مان کي ٻچو پيارو آهي هڪڙو. الله الله. اما آمنه چويس ٿي، حليمه بي بي مون او بي بي تو به ٻار ڏاڍا پاليا هوندا، ڏاڍا ٻار پاليا هوندئي، سال ٻن ۾ ٻار کڻي ويندينء، پر ڳالهه ٻڌ، توکي ٻار ڏاڍا مليا هوندا، پر منهنجي پٽ جهڙو وري ٻچڙو ئي نه مليو هوندئي. سچ ٿي چوي. هيء لڪائي ڪري پئي اچي. ٻاهر هاس بيٺو هن جو مڙس. ڏاچي ڏٻرڙي بيمار. هيء بيٺو. هيء جو وئي نه. ته مڙس ڏنيس. غربت جو زمانو هو، غربت جو ڏڪر پيل هو ملڪ ۾. هي ڏسي چويس ٿي، چويس ٿو حليمه ٻارڙو مليو؟ حليمه ٻارڙو مليو؟ اما حليمه حضور کي هي قسم لکائيندي اچي. هي سامهون به، سامهون به چوي ٿي، حارث مبارڪ اٿئي. ڇو جي ٻارڙو مليو جو وڃي خير ٿيا. او قمبر جا مسلمانو توهان کي مبارڪ، مون کي مبارڪ، سڄي دنيا جي مسلمانن کي مبارڪ جن چيو لا اله الا الله محمد رسول الله سڀني کي مبارڪ. اسان جا غريبن جا ڀاڳ ڀلا ٿي ويا، اسان کي اهڙو مٺو محمد ڪريم مليو جو اسان گنهگارن. موٽو. نبي امتن کي موٽائيندا، اهڙي ناهي جو ماڻهن ڄڻو. نبي سڃاڻي ڪري چوندو هيڏي اچو مان محمد ويٺو آهيان. چڙو هت سڃاڻ نبي سائين کي هتي هتي هت حضور کي سڃاڻ نبي جو دين سڃاڻ. نبيء جا صحابه سڃاڻ، سهرا سڃاڻ، نياڻا سڃاڻ، حضور جو خاندان سڃاڻي ڪري ان سان محبت ڪر، مديني جي مير جي ڪري محمد مصطفيٰ جو کائڻ پسند ڪر، پيئڻ پسند ڪر، پائڻ پسند ڪر، جيئن منهنجو سائين کائي پيو ائين تون به کاء، جيئن منهنجو سائين پيئي پيو ائين تون به پي، جيئن منهنجو سائين اوڙي پاڙي سان ڀلو پيو هلي تون به ائين ڀلو هل، جيئن منهنجي سائين ڏسيو حضور سان، حضور جي صحابه سان، حضور جي گهراڻي سان، حضور جي بيبين سان، اهل بيتن سان محبت ڪر، مديني جي مير جي سنت جي مطابق زندگي گذار، قيامت جي ڏياري سڏي محمد حوض ڪوثر مان پيالا ڀري پياريندئي. هن نماز نه ڇا صحابه کي گاريون. ڦري ويا سائين ڦري ويا. عبدالجبار ٽڪيون کائي ٻار ٿو پڙهائي. هو چئي ته نٿا پڙهن. اسان جي ڪال مٿان ڪونه ٿا پڙهن. اسان جي مدرسي ۾ پڙهندا اسان کي پڪ آ ٽڪرا ٽڪرا ٿي وڃن پر پوء هڪ هوندا. هن طالب جيڪي پڙهندا ڏينهن رات تهان واعظ ٻڌڻ وارا ئي ڪونه ٿا ڦرو. چئو نه سبحان الله. ۽ جن محمد کي ڪلهن تي کڻي غار تي پهچايو. جن منهنجي سائين جي وٽان ٻچا ڀو رکيا، مال ڀو رکيو، جن ڏي الله جا سلام آيا، اهي ڦري ويا. بس سائين جن دنيا مان مرڪو وڙيا، سڀ وڃي ويا، ڪل پنج ٻچا. هي ناڪام استاد آ، نعوذ بالله. شاگرد اهو ڦرندو آ، اهو ناڪام ٿيندو آ، جو يا شاگرد ٽوٽي هجي يا شاگرد ڪپي هجي، استاد ٽوٽي هجي، ڇو محمد جهڙو استاد نه پيدا ٿيو آ نه قيامت تائين پيدا ٿيندو. انما بعثت معلما، نبي سائين فرمايو الله مون کي استاد ڪري موڪليو. ابوبڪر جو استاد مديني جو مير، عمر جو استاد مديني جو مير، عثمان سون جو استاد مديني جو مير، منهنجي مولا علي جو استاد مديني جو مير. خدا جي ذات جو قسم آ صحابه جو استاد مٺو محمد بس فري عقل سکو ها ڪم ڪري ٿو نٿو ڪري. ائين ڪنهن کي چوڻ سائين هي هي ڪنهن کي چوڻ جي سامهون بيٺو سائين نبي سائين کي نه مڃيندا اٿئي عقل آ اهو عقل آ. هي ڏاڙهي مديني جي مير جي سنت سمجهي رکي. پٽڪو حضور جي سنت. قادياني نبي سائين جا دشمنن سان وڙهون اسان. رات ڏينهن اسان جو جهيڙو آ قاديانين سان. سياڻا ٿيو الزام ڏيڻو وڏا عاشق رسول ديوبندي ٿيو. چئو نه سبحان الله. اسان جو ته حال اهو آهي جڏهن مديني ويندا هو ته امام کي چوندا هو ڪافر. ها اسان جو حال اهو آهي. گهڻا ماڻهو مديني ويندا آهن امام جي پويان نماز نه پڙهندا آهن ڇو چئي محمد جي مصلي تي ڪافر بيٺو آهي. چوندا نه چوندا هي قرآن منهنجي هٿ ۾ آهي. هڪڙي مون کي چيو هم ان ڪو ڀنگي سمجهه. محمد جي مصلي تي ڀڳي به عقل آ. سياڻا ٿيو الله ڏي هلڻو ٿيو. جي يار جي ٻار کي نه سڃاتو ته يار کي ڪهڙو سڃاتو. حضور جي مصلي تي بيهڻ وارن کي هڪڙو پيو چوي ڪافر ٻيو نبي سان گڏ ستا پيا آهن ٻيو پيو انهن کي چوي ته هي ڪافر هي نبي سائين سان گڏ. اسان جو ايمان آ ته محمد جو مصلو به پاڪ آ ته محمد جو روضو به پاڪ آ. مصلي تي منافق نه ايندو، روضي ۾ ڪافر نه ايندو. ايمان آ. حضور جي جڏهن چادر مبارڪ تي رب مکي کي ويهڻ برداشت نه ڪندو هو، نه مڇر ويهي نه مکي. حضور جو اسم به پاڪ، جسم به پاڪ، بسترو به پاڪ، اچڻ واريون بيبيون به پاڪ، محبت جو مصلو به پاڪ، بيهڻ وارا امام به مؤمن، محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو روضو به پاڪ، سمهڻ وارا پڪا مؤمن. پوء توهان جي مرضي آهي جيڪو لقب ڏيو. خبر اتي پهتي ته نبي سائين کي ڪهڙو منهن کڻي هلندي سائين منهنجي شفاعت ڪر. نبي سائين نه چيو ني ته منهنجي سهرن کي ڪافر چئي گاريون ڏنائين. نبي سائين توکي ائين نه چوندو ته جيڪي منهنجي مصلي تي بيٺا تن جو قرآن مان محمد پاڻ ٻڌندو. ابا اسان جو ايمان آ ته اسان جو نبي حيات النبي آ. مڃو ٿا؟ شعر آ. پنهنجي قبر ۾ جو محمد ٻڌي به ٿو سلام جو جواب ئي ڏي ٿو. حيات النبي آ. ٻڌي ٿو ان امام جو قرآن اسان کي سائين ايڏو اسان جو ايمان پڪو جو محمد مصطفيٰ کي الله ايڏي طاقت ڏني آ جيڪڏهن اهو بيهڻ وارو منافق هجي ها ته محمد تان روضي مان نڪري هن کي ڏنگهه هڻي ڦيرائي ڦيرائي هيئن جو هن سان ته ڪو دنيا زمين جو ٽڪڙو ئي نه ملي ها پر چوندا آهن خدا جو قسم آ الله به راضي محمد به راضي ته ڇا ڪندا دنيا جا قاضي. الله راضي آ تڏهن بيٺا آهن. الله راضي آ تڏهن گڏ ستا پيا آهن. اسان وٽ آهي ته انهن کي گاريون ڏيون. پنهنجو ايمان بچايو. ڇڏيو فرقي واريت کي. اسان جي جماعت فرقي واريت تي لعنت پئي ڪري. اسان فرقو نه ٿا ڪيون. سڀ پڙهيو لا اله الا الله محمد رسول الله چو ته محمد مصطفيٰ جي دين جي بلندي جي لاء پاڻ پتوڙيو. منهنجو قائد جمعيت مولانا فضل الرحمان مجلس متحده مجلس عمل ٺاهي سڀ ماڻهو گهرائي سڀ مولوي هر فرقي جو مولوي اچو. اي حڪومت وارا قادياني قاديانين کي پيا طاقت ڏين هو ته چوندا ملا پاڻ ۾ وڙهن ته اسان حڪومت کي قائد جمعيت سڀني کي منڊو ڏنو ته اسان ملا وڙهيل ناهيون پاڻ ۾ ٺهيل آهيون. باقي هاڻي پاڪستان آ هلنداسين. عوام درياء ۾ سمنڊ ۾ مڇي به رهندي آ. مڇي هوندي آ نه مڇي واڳون واڳون آهن نانگ ۽ ڏيڏر اهي سڀ آهن انهن ڪري جهيڙو ڪيو آ ته تڙي ڏيڏرن کي ٻاهر ڪڍو ڇڙو مڇي رهي انهن ڪري جهيڙو ڪيو آ ته مڇي کي ٻاهر ڪڍو اسان ڏيڏر رهون. انهيء ڪري جهيڙو ڪيو آ. ها، قاديانين کي تڙينداسين جو محمد ۽ مصطفيٰ جا دشمن آهن، انهن کي ڪڍنداسين، تڙينداسين، باقي جن چيو آ لا اله الا الله محمد رسول الله اهي رهنداسين، هر ڪو پنهنجي حد ۾ رهي، خدا جي ذات جو قسم آ جو محمد مصطفيٰ جي دين ۽ اسلام جي خدمت جيسين سري ۾ ساهه آ، علماء جو ساٿ ڏئي چئو محمد جي دين جي بلندي لاء عالم سان گڏ هو. توهان به هل نعرو اهي ڌڻن جو صفا ٿڌ وٺي وئي اٿو. منهنجو به حق اهي توهان جي دعا جو گلو ڀريو آهي. سڀاڻي منهنجو به ويچاري جمعو مان ان کي چيو مان بس چيس سائين تون ڪيئن به ڪري چيس سائين الله جو اٿئي نه ڪر. هي قبر ۾ نه پيو وڃان. موسم جي تبديلي آهي مان بيمار. پر الله حڪم ٿو وٺي چوان ٿو قرآن پڙهندي پڙهندي موت اچي وڃي ته سودو ڏاڍو سستو. حضور جو بابو به چونڊيئي امڙ به چونڊيئي. کير ڏيڻ واري دائي حليمه به چونڊيئي. خدا جي ذات جو قسم سهرا به چونڊي ڏنئيس، نياڻا به چونڊي ڏنئيس، نواسا به چونڊيئي. هيڏي يار توجه ته ڪر، هڪ جو هڪ سهري جو نالو ابوبڪر، ٻئي جو نالو عمر، هڪ نياڻي جو نالو عثمان، ٻئي نياڻي جو نالو سهڻو علي. خدا جي ذات جو قسم علي به اسان جو مرشد، اسان جو سائين، اسان جو آقا، اسان جو رهبر، خدا جي ذات جو قسم نبي سائين فرمايو من ڪنت مولا فهذا علي مولا، نبي فرمايو جنهن جو علي مولا تنهن جو مان محمد مولا، مولا جي معنيٰ آقا، مولا جي معنيٰ رهبر، مولا جي معنيٰ پيارو، حضور فرمايو جنهن جو علي سان پيار مان محمد جو ان سان پيار، خدا جي ذات جو قسم نبي فرمايو ان علي مني. ايمان ڏنو هو علي منهنجو ماليء جو الله الله مديني جي مير فرمان من سب عليا فقد سبني او جمالي محلي وارو او قمبر جا غيرتمند مسلمانو حضور فرمائي جي علي کي گهٽ وڌ ڳالهايو ڄڻ مان محمد ڪريم کي گهٽ وڌ ڳالهايو پاڻ فرمائي يا علي جي منهنجا سائين علي توسان مومن محبت ڪندو آ توسان بغض منافق رکندو آ تو علي سان محبت ايمان جو جزو آ حضور فرمايو النظر الي وجه علي عبادة علي جو چهرو ڏسڻ عبادت خدا جي ذات جو قسم اسان جو بدر وٽ علي جو ذڪر ڪرڻ عبادت آ صحابه جو ذڪر ڪرڻ جو عبادت آ. هڪ اک صحابه ٻي اک اهل بيت. علي مسجد ۾، علي ڪاڏي؟ المومن في المسجد ڪالسمڪ في الماء. نبي سائين فرمايو مومن مسجد ۾ ايندو آ ائين ان کي مزو ايندو جيئن مڇيء کي پاڻيء ۾. ٺري پوندي آ نه مڇي پاڻي ۾. چئو مومن مسجد ۾ ڳالهائڻ لاء توهان کي مزو اچي ٿو؟ جنهن کي مسجد ۾ مزو اچي مومن آ. علي مسجد ۾ هو. علي قرآن جو حافظ هو. علي قرآن جو قاري هو. علي حاجي هو. علي نمازي هو. علي روزي وارو هو. علي ڏاڙهي وارو هو. علي پٽڪي وارو هو. مون کي رب محمد جو قسم آ علي قرآن جو حافظ هو. ٻن رڪعتن ۾ سڄي قرآن جو ختم ڪڍندو هو. علي قرآن جو حافظ هو. اوهان سان وري سڏايون حيدري حيدري اسان کي ڏسي ماڻهو ناراض وڃي ايندو ڪٽڙو. اسان ڪٽڙو. مان چوندو آهيان مولا علي جي دشمن تي لک لعنت آ. ڇو علي جي دشمنن تي لعنت. جيڪو علي کي نه مڃي ان تي لک لعنت. مان وري ائين به چوندو آهيان جيڪو مولا علي وارا ڪم نه ڪري ان تي 2 لک لعنت. ڀلي باهه لڳي ته لڳي. ها اسان جو سائين علي مسجد ۾ مسجد کي ٻوهاري پاڻ پيو ڏي. يا علي مسجد کي ٻوهاري پيا ڏيو. چي ها نبي سائين فرمايو مسجد جنت آ جنهن مسجد کي ٻوهاري پيا ڏيو جنت کي. علي توکي مسجد ۾ مزو ايندو يا جنت ۾؟ چي مونکي مسجد ۾ مزو ايندو. ڇو چي جنت ۾ ويندم ته علي جو نفس خوش ٿيندو، مسجد ۾ ويندم علي جو الله خوش ٿيندو. اسان مسجد ۾، صحابه مسجد ۾، امام مسجد ۾، اهل بيت، اهل بيت ازواج مطهرات نبي سائين جون بيبيون قرآن جو حافظياڻيون، اما فاطمه سائڻ قرآن جي حافظياڻي، پرديدار، حيادار. او دوستو! خدا جي ذات جو قسم آ، هي ربيع الاول جو مهينو آ، هن مهيني ۾ هي ربيع الاول جو مهينو ٻڌائي ٿو، ٻڌائي ٿو ته عبادت هڪ رب جي ڪيو. ڪنهن جي؟ پاڪ نبي امام الانبياء جا وات ڄمڻ سان سجدي ۾ هليا ويا. سجدي ۾. امان ڀلو جي خبر ناهي ته ڪنهن کي ٿو ڪري. ايا جو سجدي مان اٿو، اشهد امر کڻي آيو، او مڪي جي بتن جا پوڄاري آهو، مان محمد هڪ الله جو سجدو ڪرڻ آيو آهيان. ربيع الاول اهو ڏس ٿو ڏئي، سجدو رب جو ڪر. ربيع الاول اهو ڏس ٿو ڏئي، ابي جي عزت ڪر. ربيع الاول اهو ٿو ٻڌائي، امڙ جي عزت ڪر. ربيع الاول اهو ٿو ٻڌائي، پاڙي وارن سان چڱو هل. ربيع الاول اهو ٿو ٻڌائي، خدا جي ذات جو قسم آ يتيمن سان ڀلو هل. الله الله سائين يتيمن سان ڀلو هلندو. حضور فرمايو جيڪو يتيم جي مٿي تي هٿ رکي، هٿ جي هيٺان جيڪي وار اچن، هر وار جي مقابلي ۾ الله گناهه ڇاڻي درجا بلند ڪندو. ربيع الاول جو مهينو ٿو چئي، يتيمن سان ڀلو هل. ربيع الاول جو مهينو ٿو چئي ته نياڻين جا به حق ادا ڪر، اوڙي پاڙي جا حق ادا ڪر. ربيع الاول جو مهينو ٿو چئي، جانورن جا به حق ادا ڪر، رستي جا به حق ادا ڪر. ربيع الاول جو مهينو اهو ڏس ٿو ڏئي، ڇو اڳ ۾ ڪو به حق ادا نه ڪندو هو. هن ربيع الاول جي مهيني ۾ منهنجو مٺو محمد ڄائو، جو ڄمڻ سان ملڪ مان ظلم هليو ويو، جو محمد جو نور اچي ويو. سڄو جهان محمد جي نور سان روشن ٿيو. هدايت هئي. ڪو ابوبڪر صديق بڻجي ويو، ڪو عمر فاروق بڻجي ويو. حضور جي نور جي ڪري ابي جي عزت ٿي. تڏهن ته صحابي چئي ٿو، يا رسول الله! هيڏو مائي ٿي اچي مائي. طائف جي پاسي کان عورت قرآني. سائين فرمايو، جيئن جو ويجهو آئي. ڏاچيء ۾، ڏاچي، ٻڌ ٻڌ، ڏاچي. پاڻ فرمايو. ڏاچيء کي نه ويهارجو، بيٺي ويٺي. سائين جن آيا، ٻڌو ٻڌو، هي ڏاچيء جي ڀرسان بيهي. ان قرآنيء مائيء کي کڻي ڪري پنهنجن ڪلهن مبارڪن تي رکيو. ڪلهن، ڪلهن تي کڻي، ڀاڪر پائي، کڻي آيا. چادر وڇائي ڏنائونس. گهر ويا، ڪجهه کائڻ لاء کڻي آيا. کارڪون پاڻي پياريس، خدمت ڪيم، چيائين، چيسين مان وڃان ٿي. پاڻ فرمايو، ترس خدمت ڪئي آهي. چي بس تنهنجو چهرو ڏسڻ آئي آهيان. چهرو. جڏهن وڃي ٿي، منهنجو سائين يقين ته ڪيس. صحابه ڏسن ته نظر کان غائب ٿي منهنجو سائين پوئتي موٽيا، اکين مان نير پيا وهن. صحابه چيو، اها ڪير آ قراري جنهن مديني جي مير کي روئاريو؟ حضور جا ڳوڙها نڪري آيا. سائين فرمايو، منهنجا ٻچڙو نٿا سڃاڻو، هيء ٻي مائي ويٺل.